ہرچی کہ شمئے تہا بے نکاحیں جنین بباں یا مردین کہ دنیگا نکاحش نہ کتا، سیرش نہ کتا، فرمائنی کہ اشانا نکاح بدے۔ اشاں بے نکاحا یلو مدے، آزاد یلو مدے۔ مردین بباں یا جنین، اشانا نکاح ضرور بدے۔ اگر آ، ان یکونوا فقراء، اگر اے بے مال فقیراں، پمشکا شما گوشے کہ اشاں ما سیر نہ دیں، اشی وتی لاپ مصیبتیں۔ فرمائنی آئی ذمہ دار تو نہ۔ ان یکونوا فقراء یغنہم اللہ من فضلہ، اگر آ فقیر و مسکیناں، فرمائنی من آئی ءَ را غنی کناں۔ ان یک کسی دو کس بینت، دوئے رزق دیاں، سئے بینت، سئے رزق دیاں، ذمہ من زرتا، مولا فرمائنی۔ کسی بگوشی کہ یکی رزق ذمہ دگری ءَ زرتا، غلط۔ رزق ذمہ دار پروردگار ذوالجلال۔ عزیزان محترم، تو اللہ رب العزت فرمان کنگے، مارا شمارا گوشگے کہ بے نکاح زندگی ءِ روچانا بسر مکنتاں، پرچے کہ مزنیں فتنہ اور مزنیں فساد بے نکاحی ءَ چہ پیدا۔ نکاح نہ کنگا چی، سیر نہ کنگا چی، آروس نہ کنگا چی، ملک ءِ توکا مزنیں خرابی پیدا بیت۔ اے تو آیت من شمئے خدمت ءَ ونت، نی حضور ءِ یک حدیثے گوش بدار۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کنتے، یک صحابی است نام تی عکاف۔ صحابی یعنی مقصد اشی کہ حضور دیستگ ات، لیکن پیغمبر ءِ اظہار ناراضی ءَ بچار اشی سرا چہ پیما فرمائنی۔ حضور ءَ جست کو کہ ترا را جنین ہستی، تو نکاح کتا؟ تئی لوگ ءَ جنین آدم است؟ عرض کتے کہ نہ واجہ نیست۔ فرمائیتی کہ ترا نکاح طاقت ہست؟ یعنی تئی گورا ہمینچو مال ہستی کہ تو یکی مہر بدے، جہاز بدے، نکاح بکنے؟ جواب داتے کہ ہو واجہ، منارا اینچو خدایا داتا کہ من نکاح کناں۔ فرمائنیتی کہ ترارا نکاح کنگے طاقت بھی ہستی اور پدا بھی تو نکاح نہ کنے، گڑا تو شیطان مستریں براس۔ الفاظ گوشتا رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ اشی معنی ہمشے کہ وقتی کہ ترا طاقت ہستی اور تو نکاح نہ کنے، اشی معنی ہمشے کہ گڑا تو گناہ زندگی بسر کنگا۔ زانا تو گناہ زندگی بسر کنگا ہے کہ انسان کہ ہستے وقتی کہ آئی توکا قوت موجود ہے اور نکاح جنین آئی لوگا نہیں، تو آ ضرور دگہ غلطیں راہ وتی واسطہ شوہاز کنگا۔ پمشکا جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم نوجوانانا خطاب کت، فرمان کتگی، یا معشر الشباب، یا معشر الشباب، من استطاع منکم الباءة فلیتزوج، فإنه أغض للبصر وأحصن للفرج۔ فرمائنیتے کہ اے نوجوانانی جماعت، صحابیانی زمانہ ءَ محمد پیغام تازہ، ہر نوجوان ءَ حضور خطاب کنے۔ فرمائنی، یا معشر الشباب، اے نوجوانانی جماعت، من استطاع منکم الباءة، ہر مردمیا کہ چہ شما نکاح طاقت بہ بی، یعنی ہمینچو کہ جنی آدم مہر جہاز دیگ بہ بی، جنی آدمارا یک دو جوڑا خود دیگ بہ بی، جنی آدم نندگ واسطہ یک لوگی ترا بہ بی، آیا کہ لوگا کارے، آیا را چنڈے نان، غریبی دا نان ڈال دیگ طاقت ترا بہ بی، فرمائنیتے کہ فلیتزوج، گڑا دیر مکن، فوراً نکاح۔ آئی را باید فوراً نکاح بکن۔ اور اگر انچکے بھی طاقت نہیں، ومن لم یستطع، کسی آرا مہر جوازہ نہیں، لوگ جاگہی نیستے، اور انچکے آئی آرا ملازمتی بھی نیستے کہ چنڈے نان آ وتی جنین آرا پہ غریبی ہم وارد بکن، گڑا فرمائنیتے کہ گڑا نکاح مکن، گڑا آئی دومی علاج مسئول ہے۔ دومی علاج چی؟ کہ شیطان فریبا چی بہ بچی۔ فرمائنیتے، ومن لم یستطع فعلیہ بالصوم۔ گڑا آئی دومی علاج ہمیشی کہ آ روچگ باز بدار۔ شدیک بکن وتارا۔ وقتی کہ آ شدیک بیتی تو آئی قوت زور نہ جا آئی سرا اور آ گناہ اور زنا ہا چی بچی۔ عزیزان محترم، چونے یک مہربانیں رسولے مئے صلی اللہ علیہ وسلم، چوشیں مسئلہ نیستے کہ مارا سرپد نہ کتگے، چوشیں راہے نیستے کہ مارا سوج نہ داتے۔ ما شما گرانی وتی سر وت آر۔ دین توکا گرانی نی۔ فرمائنی، اعظم النکاح برکتاً، اعظم النکاح برکتاً ایسرہ مؤونتاً۔ فرمائنی، ہما نکاح توکا خدا طرفا چہ برکت گیشتر بیتے کہ آ نکاح توکا انسان وتی خرچارا کم بکنتے، فضول خرچی مکن۔ ہما ضروری خرچہ نہ بکنتے، بس آئی توکا برکتے، رندا تو پریشان ہم نہ بے، نہ وامدار بے۔ لیکن اے تمامی چیز مصیبت ما وتی سر وت آرتے۔ اگر گندے مئے مالداری مردم، خوشحالی مردم کہ خدایا آیانی دستارا دراج کتا اور آیانی دست آیانی دپا رسی و خدایا داتگن، خدا گیشترش بدن۔ اگر آ گندے سادگی سرا وتی سیرا نہ بکننتے تو غریب ہم وتی بازنا کتا نہ وے۔ آ ہم بیچارہ گوشی، اے فلانی بیچارہ کا سادگی سرا سیر کو، من غریبی ہم، گڑا آ بھی سادگی سرا کا۔ بلے وقتی کہ آ سادگی کت نکا، نی غریب کہ ہستی، نی آئی آرا نی چطور گوشی، ما ارے چطور ڈولا بکنا؟ نی آ وتارا پٹ پیلڑ کنت، وام کنت، خوار کنت، ہنچو کنت وتارا کہ 10 سال بود۔ ہر تی دومی چک مزنیں گوشی، یکبرے منا ہما اولی چکا نپسا پتا دنی، دومی چکی منے آ بلی انچو تر تر۔ اور غریب گورا خدا فضل چک سک باز۔ ہر یک لوگیا برو بچار، اللہ فضل خدا اولاد درستانا داتا۔ پنچ پنچ شش شش چک ہر کسارا خدایا داتا۔ اللہ ہر کسارا گیشتر اولاد بدا۔ لیکن ہما یکیں چکیں سیرا کہ تو نپسا بے، باقی چون؟ اگر تو شریعت مطابق عمل بکنے تو یک چکے نہ، 12 چکے ببا، ترا را ہچ تکلیف نہ بی۔ مرچی ما بوجا وتی سر وت گران کتا۔ ہزارانی رسم مرچی کراچی شہر توکا تو برو۔ من و دگرانی حالا و سرپد نہ، بلے منی وتی جند میتگ توکا چپ چاگردا من عجب مرچا رنگ گندگا۔ عجب رنگ مرچا من گندگا۔ آ ہم یک زمانے بیتا کہ مئے میتگ چہ تمامیں میتگاں چہ شرتریں میتگے بیتا، مرچی مئے میتگ ءِ توکا ہما خرابی ہستیں کہ خدا پناہ۔ سئے سئے شپا، چار چار شپا جنینانا سینما اور فلم دیستا میتگ ءِ توکا۔ ہاں، اوشام شو مفتیں شراب قاضی ابھی اعلان ہے۔ ارے مفتا باز کو پہ مات وہ چکا پشت نہ کن۔ آ لوگ یلہ مرد، مرد اوشی چکا سنبھال، ما شتو فلم چارگا، مرد خوار ہے۔ گوشی گرے گڑا چون کنا، گوشی بوتل چیرے ہمودا ایرے دپئی دے۔ اما شتو گوشی فلم چارا، مرچی میتگا فلم ہے، شما مارا و سینما ہے نہ برے، مرچی لوگ دپا سینما ہے، شما مچارا۔ اے حال۔ ارے کمبا گڑا جلدی بیا، گوشی ارزی ہلاس بی گڑا مکان۔ خدا وت رحم بکن۔ عجیبیں زمانہ اتکا۔ یک ہما زمانہ بیتا کہ مرد چم چست کتا، جنین آدم چسے مرتا۔ مرچی ہما زمانہ جنین کہ کمکے ترندیا گوں مردا ہبر کا، مرد کپ کرے۔ نہ سو۔ انچیں زمانہ اتکا۔ بہرحال عزیزان محترم، انگت دیما بچار چے گندتا۔ سہب و بیگا لوڈ لگنت۔ نہ نماز چاراں، نہ ٹیم چاراں، نہ بانگ چاراں، شپ روچ لوڈانی دپ پچیں۔ اور لوڈ چیاں؟ شعر جناں، بلے چونیں شعر؟ آ واجگیں گپ شتاں کہ بلوچاں زہیروک جتا، شعر جتا، شاعراں کہ حمزہ ءَ چست کتا، فلانی ءَ چست کتا، آ نیا، چے سوت انت۔ اور سوت ہنچیں نقدیں زاں گوش میچ کناں۔ زاں، صفا زاں، مات نشتہ، گوار نشتہ، چک نشتگاں، زاہاناں گوش دارگایاں و مردین ٹہک جناں کنداں مئے مراد۔ عقل کہ وقتی مردم رو ہمے حال۔ بلوچ قوم چوش نیت کہ تو بھی۔ عزیزان محترم، مرچی ما رسول دامن یلو داتا، مرچی مئے آپ ہچ جاگہ سبز نہ باں، جہلا کپان۔ یک شخصے منی ملاقات آتک، یک میتگے آ چہ، ہنچیں میتگے کہ آ میتگے توکا مشہور بیتا کہ اگر نعتے گڑا ہمودیں، اگر صحبتے گڑا ہمودیں، اگر ڈوہلے گڑا ہمودیں۔ اتکگے یک مسئلہ یے جستا، مسئلہ یے جست کو نماز ٹیما، ما نماز اشت مسیتا، آ بھی اتک نماز، نماز من پدا اتک منی گورا نشت، ایشی دپ کچک دم بدے، یک خبرے کنگی تھی، کم شرمی بھی کا خبر کنگا۔ آخر مجبور بی، منا را گوشتی، مولوی صاحب گستاخی معاف، یک خبرے جست کناں۔ من گوشت کن۔ گوشی، اے ڈول مول تواراں لوڈ موڈ دی چی ہے؟ من سیر زاناں دی۔ چو من بھی زاناں سیر۔ بلے مئے میتگ بزاں چو نہیں۔ چطور؟ من گو۔ گوشی، مئے میتگا ہر ودی کہ بانگ ٹیم بی، نماز ٹیم بی، گڑا لوڈ بند بی۔ بانگ بی بی بند بی، نیم کلاک تک دا نماز جماعت در ہلاس بی، نی شروع کننت۔ ادا شپ روچ حدیث، قرآن، وانگ انت، واز انت، نصیحت، ایشاں نہ بانگا بند کو، نہ نمازا بند کو۔ من دی مردا و پورا صحیح گوشتا، نی ایشاں چطور جواب بدیا، چے بوش؟ جواب و نے۔ گوشتی کہ ما وتی منا جاہلیں، دور کپتگیں چہ عالمانی صحبتا چے، اور مئے بلے توکا انچو حیا ہستے کہ ما بانگے احترام کنیں، نماز احترام کنیں۔ من گو کاریش صحیح ہے۔ گوشی چی؟ من گو شما وہدگی ڈولی و ناچی بیتگے، شما جتا جتا نی شما سیر کتا۔ شما جتا ناچ، صحبت، ڈول، سرنا شما پیشگا چی زرتا، شما نی سیر کتا، نی شما گوشارے بس یار، بانگا تو بس کنگ لوٹی، نمازا بس کنگ لوٹی۔ ما ہمیشہ مئے میتگا نوکی شروع کتا، ما دنیگا سیر نہ کتا، ما بانگ مانگ نہ چاریں بابا۔ ما یبری خوب سیر کنیں، گڑا ما بھی انچو کنیں۔ چے بگشانشتی؟ بہرحال عزیزان محترم، وقتی اے حالت بی بی اور ہمیں مردم وقتی کے زمانے حجا کہ حاجی شتگاں، دگہ نقشہ بیتا، نورانی چہرے گوما اتکگاں۔ مرچی خاص لاتے مردم ہمیں نیت رو کہ حاجیانی کمر پٹے ء برے زر رس باز مان۔ خاص بہ دزی ارادہ لاتے رو۔ اور دگہ من چے بگشاں، منا گشگا بھی شرم کنتے کہ لاتے مردم بدکاری ارادہ ہوا۔ چو کفر از کعبہ برخیزد کجا ماند مسلمانی۔ عزیزان محترم، باز افسوز منارا، دل ہمہ داغ داغ شد، پنبہ کجا کجا نہم۔ مرچی مئے عمل یہ قابل نہ کہ ما زمین سر پشت بکپیں، لیکن خدائے رحمت زانہ دنیگا ما زمین سر ترگیں، ورنہ ہمیں زمین بھی فریاد کنگے کہ اے ڈولے مردم زمین سرا مبی بلکہ زمین چیرا۔ آ کہ مسلمان اتاں شتاں، چادرش ٹنڈے وتی شتاں۔ آ کہ عاشق رسول اتاں شتاں۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ آئے عشاق گئے، وعدہ فردا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ اب انہیں ڈھونڈ چراغ رخ زیبا لے کر۔ دگہ یک حدیثے توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا، فرمائنیتے،